کوئٹہ ڈویژن ءَ گوستگیں شپ ءَ چہ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بوتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن ءِ ردا سنیپ چیکنگ ودی کنگ بوتگ، ابید نمبر پلیٹ گاڑی ءُ موٹر سائیکل بند کنگ بوہگ ءَ اَنت۔ ہمے وڑا شناختی کارڈ ءَ ابید ڈن ءَ گردوک ہم دزگیر کنگ بوہگ ءَ اَنت۔ کوئٹہ ءِ پولنگ اسٹیشنز ءِ کچگوراں سرجمیں بازار بند اَنت۔ کمشنر کوئٹہ ڈویژن محمد حمزہ ءَ گوشتگ کہ اے درگت ءَ عوام ءَ چہ دزبندی اِنت کہ آ سیکیورٹی ءِ عملہ ءَ گوں تعاون بہ کناں۔ کوئٹہ ڈویژن ءَ گوستگیں شپ ءَ چہ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بوتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن ءِ ردا سنیپ چیکنگ ودی کنگ بوتگ، ابید نمبر پلیٹ گاڑی ءُ موٹر سائیکل بند کنگ بوہگ ءَ اَنت۔ ہمے وڑا شناختی کارڈ ءَ ابید ڈن ءَ گردوک ہم دزگیر کنگ بوہگ ءَ اَنت۔ کوئٹہ ءِ پولنگ اسٹیشنز ءِ کچگوراں سرجمیں بازار بند اَنت۔ کمشنر کوئٹہ ڈویژن محمد حمزہ ءَ گوشتگ کہ اے درگت ءَ عوام ءَ چہ دزبندی اِنت کہ آ سیکیورٹی ءِ عملہ ءَ گوں تعاون بہ کناں۔